tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va étudier une autre leçon de conjugaison, s'intitule le présent. On commence. Voilà quelques phrases. La première phrase, je chante. La deuxième phrase, je finis mon travail. La troisième phrase, j'offre un cadeau à mon ami. La dernière phrase, je pars à Marrakech. بالنسبة la première phrase, je chante. كنشوفوا هنا بلي le verbe هو chanter, c'est un verbe du premier groupe et au présent de l'indicatif. يعني هو مصرف في الحاضر, le présent de l'indicatif. Il se termine par E à la première personne du singulier je. بالنسبة la deuxième phrase, je finis mon travail. Donc بالنسبة le verbe هو finir, c'est un verbe du deuxième groupe. Et au présent de l'indicatif تهو مصرف le présent, mais il se termine par es à la première personne du singulier je. Donc بالنسبة la troisième phrase, j'offre un cadeau à mon ami. j'offre يعني عطيت ولا عرضت واحد الكادو, يعني قدمته ليه, منحت له يعني واحد الكادو للصديق ديالي. j'offre le verbe offrir اللي هو verbe du troisième groupe تا هو et au présent de l'indicatif, mais il se termine par E à la première personne du singulier je. بالنسبة la dernière phrase اللي هي je pars à Marrakech, كنشوفوا بلي le verbe هنا c'est partir, c'est un verbe du troisième groupe et au présent de l'indicatif, il se termine par S, par S à la première personne du singulier. Donc غنشوفوا يعني quelques règles ديال le présent. Donc pour les verbes du premier groupe, بحال يعني بحال مارشي اللي كينتهيو ب ER, كتكون لا terminaison ديالهم هي E, ES, E, ONS, EZ, ENT. Donc je marche, tu marches, elle marche, nous marchons, vous marchez, elle marche. Mais il y a des exceptions. بالنسبة les verbes de premier groupe en اللي كينتهيو ب GER, يعني فنو كتبقى ديك او, ديك او اللي كاينه مورا جي كتبقى. دونك غنشوفو دي زيكزامبل. بالنسبه اللي كينتهيو ب YER بحال envoyer, بالنسبه جو تو ال ديك Y كتحول الى اي. بالنسبه اللي كينتهيو ب CER بحال commencer, فنو ديك سي كتولي سي اللي كتنطق صون. بالنسبه اللي كينتهيو ب او ال ار او بيان او تي او ار, في جو و تو و دو زيل, يعني ال جو لا بروميير ou bien la troisième personne du singulier ولا la troisième personne du pluriel, داك il كيدوبل, يعني كيولي جوج, ولا تي كيولي جوج. لا ميم شوز بالنسبه لي فيرب اللي كينتهيو ب ال ار ولا او تي او ار, يعني سواء كيكون يعني بالنسبه لهاد لي فيرب كيكون دو زيل ولا دو تي, يعني لا ميم شوز. دونك غنحاولوا نشوفوا يعني لي زيكزامبل. دونك بالنسبه مونجي, اذا هو كينتهي بالجي او ار. اذا غنمشيو يعني جو مونج, تو مونج, il مونج, ما كاينش حتى مشكل. فين كيكون المشكل هنا نو, داك او اللي مورا جي كيبقى نو مونجون, نو مونجون, يعني يكون ما بقاش ديك او غيتنطق نو مونغون. دونك داكشي علاش تبقى داك او باش يتنطق نو مونجون. دونك بالنسبه لي فيرب اللي منتهيين بالسي او ار, donc je menace, tu menaces, il menace, nous menaçons, nous menaçons. donc هنا يعني علاش زدنا ديك الشرطه لتحت ديال السي باش ما يتنطقش نو موناكون, نو موناكون. دونك لذلك كتكون يعني ديك الشرطه في نو موناسون. دونك لا ميم شوز يعني لي فيرب كومونسي, بلاسي, ديبلاسي, رومبلاسي, انونسي. غنمشيو دابا لي فيرب اللي كينتهيو ب YER, يعني قلنا في جو كتولي Y
كتقلب اي جونفوا تونفوا il envoie. فنو يعني كترجع إيكغيك nous envoyons vous envoyez يعني إيكغيك عاود ال ديال لو بلوريال كتبدل اي il envoie. بالنسبة لي فيرب يعني لا ميم شوز بالنسبة ل باي، ولكن هو ممكن نقولو جو يعني في جو باي يعني إيكغيك كتبدل اي، ويجوز كذلك نقولو جو باي يعني سي اون كا اكسبسيونيل بالنسبة لبايي. جو باي ولا جو باي، تو باي ولا تو باي، il paie ولا il paye، nous payons vous payez، il paie ولا payons. يعني يجوز هنا باش ما يتبدلش إيكغيك اي. بالنسبة يعني ابولي كنشوفوه هو يعني منتهي ب او ال او ار، دونك غتولي هنا جابيل يعني داك ال تدوبلات يعني ولات دو، تو ابيل il appelle nous appelons. نو ما يعني ال كتبقى هي يعني ما كتزيدش الاخر. nous appelons vous appelez il appelle. في ال ديال لو بلوريال كترجع. لا ميم شوز بالنسبه لجوتي يعني في جوتي هنا غدوبل يعني تي اللي غيولي جوج يعني في جو وفي تو وفي ال وفي ال ديال لو بلوريال. اما في نو وفو ما كي يعني سواء ال ولا تي ما كيكونش يعني ما كيكونش مدوبل. دونك وصلنا لافان ديال الفيديو. ارجو ان ينال هذا الفيديو اعجابكم ورضاكم، وكنتمنى تكونوا يعني استفدتوا معنا. وإلا كنتوا اول مره كتشاهدوا الفيديوهات ديالي على القناه، ما تنساوش يعني تشتركوا في القناه وتفعلوا جرس الاشعارات ليصلكم كل جديد. والسلام عليكم.